سبق یاد ہے وتی؟ یس میڈم۔ ارے بوانی۔ She is Saima. She is a student. This is her school bag. Its color is red. ترجمہ کنو۔ ترجمہ۔ ہاں، شی از سامیا۔ شی از سامیا۔ وہ سامیا ہے۔ وہ سامیا ہے۔ She is a student. She is a student. وہ ایک طالب علم ہے۔ وہ ایک طالب علم ہے۔ This is her school bag. This is her school bag. وہ اس کی اسکول بیگ ہے۔ وہ اس کی اسکول بیگ ہے۔ Its color is red. Its color is red. اس کی رنگ سرخ ہے۔ اس کی رنگ سرخ ہے۔ یاد کو۔ شر بر چھٹی کرے بلے ماہ آخری ہے۔ تو پیسہ بیارے کو بل شر۔ یس میڈم۔ بروے، بروے۔ بروے۔ بل پیسہ بیارے کو بعد آؤ۔ برو با۔ السلام علیکم۔ السلام۔ گونڈو چھٹی داتا؟ ہاں، گونڈو شتا۔ بیا کہ من مرچی مہمان گپتا۔ ہاں، کجے گا؟ ایر آباد ہے۔ ہاں۔ تو برو شاں لاڈ دے۔ ہاں، شل گوشت ماننے۔ گوشت، گوشت تو زانے کو آزمان ٹچی۔ اے ڈال زورتا۔ اے ڈال ما زورتا کہ ڈال گوشت ءِ قیمت سک گرانی۔ و ڈالو کلو 400 ہے۔ 400 ہے، ایک بس 1000 کجی، 400 کجی۔ تو برو لاڈی دے، ترا آ گپا کار نی۔ او۔ ہاں، تو برو لاڈی دے شاں، تاکہ پدا مہمان کائیں۔ گوشت تو گوشت زانا، چی ڈال حرابی، تو برو لاڈی دے۔ مو لاڈی دے نی، من چہ گوشت تو بلے منی گپا شری سرا گوش دار۔ او۔ نوں برو۔ او۔ تو کہ ڈالا گرادے۔ او۔ خلاص کنے ما ادا مہمانان دستا شودی گیگ کئی۔ او۔ مہمانان دست ششتا۔ تو لوئیگا بزور، ڈالن جندے لوئیگا مزور، ہاں۔ آلگی لوئیگی بزور، ہاں۔ چو دور دے، لوئیگ توار کن، موشی جنین چی بو؟ تو بگو کڑائی ریتک، موشی ہاں۔ نکنے کڑائی ریتک، تو بگو آؤ، ہاں۔ موشی گوڑا دگہ چیا؟ تو بگو ڈال استاں، ہاں۔ موشی کڑائی کے ریتکا، گوڑا ای ریتکگی نا مرو، ہاں۔ تو ہمیں ڈالا زور بیا۔ تو پدا ہمیں ڈالا زور بیا، آؤ۔ آؤ، مہمان پدا، آؤ، مہمان، او دل وش بھی کم ہو۔ آؤ، برو۔ برو بلے دیر مکن ہو۔ بچو شہزاد، ہمیں دست شودی ءَ زور بیا، مہمانان دستا شود کہ بے وقت ہیں۔ ما ششتہ برے۔ جنین، جلدی کا سبارگا کش کہ بے وقت ہیں۔ ہاں جنین، چی بو؟ کمبے ڈالن جند ریتکا۔ یا، اے تو ڈال ریتکا؟ آو، دین تی سیب بو۔ اوہو۔ اوہو، ڈالن جند ریتکا، ایڈیا ناکام بو۔